سلام الله عليها کي پيش ڪيوسين. الله آمين. ثاني زهرا امان سيده زينب سلام الله عليها کي پيش ڪيوسين. الله آمين. ڏاڏو آدم ڏاڏي حوا کي پيش ڪيوسين. حضرت يونس عليه السلام کي 1,24,000 انبياء کي پيش ڪيوسين. ڪربلا جي 72 شهيدن کي پيش ڪيوسين. 12 امام 14 معصومن کي خصوصتاً منهنجي امام سجاد مولا زين العابدين عليه السلام کي پيش ڪيوسين ۽ محبوب جي سچن اصحابن سڳورن کي پيش ڪيوسين. الله آمين. ۽ محبوب جي ازواجن موملن جي امڙين کي پيش ڪيوسين. داتا دستگير کي پيش ڪيوسين. ڪل ولين کي، ڪائنات جي ڪل ولين کي، خصوصتاً بادل فقير سائين رحمة الله عليه کي ۽ اڄوڪي صلوات جو ثواب اي ڊي پي پي مرحوم غلام مصطفيٰ سائين مرحوم غلام مصطفيٰ سائين منگي کي هن جو ثواب پيش ڪيوسين. الله آمين. فقير بابا محمد ڇٽل منگي کي هن جو ثواب پيش ڪيوسين. الله آمين. منهنجي ابي امان کي هن جو ثواب پيش ڪيوسين. الله آمين. مولا سڀني کي آقا ڪريم جو پاڙو ڪچهري نصيب فرماء. الله آمين. او مولا اڄوڪو سائين فقير سائين غلام رسول منگي سائين جو خير، ڊاڪٽر عبدالرحيم سائين امير علي سائين جو خير، فقير محمد سائين جو خير پنهنجي بارگاهه ۾ احد جبل جيڏو لکڻ قبول فرماء. الله آمين. او مولا محمد آل محمد جي صدقي اسان کي رمضان جا سڀئي روزا رکڻ نصيب فرماء. الله آمين. او مولا اي ڪريم سائين غلام رسول سائين جي سڀني ڀائرن کي ٻچڙن کي امڙين نياڻين کي صحت ۽ وڏي حياتي عطا فرماء. الله آمين. سائين فقير محمد منگي ۽ ان جي سڀني ڀائرن کي قيامت تائين آباد فرماء. الله آمين. سائين عبداللطيف ٻرڙو سائين کي صحت به ڏي روزي به ڏي سائين جا ٻچا گهر آباد فرماء. الله آمين. حاجي پنهور سائين جا ٻچا گهر آباد فرماء. الله آمين. گلزار ڦلپوٽو سائين جا ٻچا گهر آباد فرماء. الله آمين. منهنجا ٻچا گهر آباد فرماء. الله آمين. او رب سڄي پاڪستان ۾ سعودي ۾ ايران ۾ عراق ۾ شام ۾ فلسطين ۾ مصر ۾ گهر گهر ۾ لک صلواتون ٿين امان زينب جو واسطو ٿي اها دعا منهنجي قبول فرماء. الله آمين. سائين طالب حسين ٻرڙو سائين جا ٻيڙا پار فرماء. الله آمين. جيڪي به ٻرڙا منگي هن دعا ۾ ويٺا آهن سڀني جا ٻچا گهر آباد فرماء. الله آمين. ان الله وملائڪته يصلون علي النبي. حق نبي يا رسول الله. يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا. اللهم صل على محمد وآل محمد. لا اله الا الله محمد رسول الله نعره حيدري.